مان گذارش ڪندس ته. مهرباني ثنا. اڃا عشق آتش بڻيو ئي ڪٿي آ. اڃا عشق آتش بڻيو ئي ڪٿي آ. اڃا لڙڪ بارش بڻيو ئي ڪٿي آ. ايترو کن رکان. اڃا عشق آتش بڻيو ئي ڪٿي آ. اڃا لڙڪ بارش بڻيو ئي ڪٿي آ. هي يادون به ناسور بڻجي پيون هن. هي يادون به ناسور بڻجي پيون هن. اڃا گهاء من جو ڀريو ئي ڪٿي آ. اڃا مس ته جذبن جون مکڙيون کڙيون هن. اڃا مس ته جذبن جون مکڙيون کڙيون هن. اڃا چاهه جوڀن چڙهيو ئي ڪٿي آ. تو محبت جو انداز هڪڙو ڏٺو آ. تو محبت جو انداز هڪڙو ڏٺو آ. تو محبت جو انداز هڪڙو ڏٺو آ. سڄو پيار پر تو پسيو ئي ڪٿي آ. نظم آهي اهو هن ته مون کان ڪنهن فيس بڪ تي پڇيو ته تون ڪير آهين ڇو ته مان گلبدن جاويد لکندي آهيان ان پس منظر ۾ هڪڙو نظم آهي. نظم جو عنوان آهي ته ڳوٺ جي ياد سنڀاريان ويٺي. ڳوٺ جي ياد سنڀاريان ويٺي هن ڌرتيء جي هڪ خطي ۾. هن ڌرتيء جي هڪ خطي ۾، هن ديس جي هڪڙي حصي ۾، هڪ منهنجو مٺو ڳوٺ به هو. هڪ منهنجو مٺو ڳوٺ به هو، جنهن کي ٽالهين سندو ڪوٽ به هو. منهنجي ڳوٺ مٿان هڪ ٽاپ هئي. منهنجي ڳوٺ مٿان هڪ ٽاپ هئي، جتان وهندي جوهي شاخ هئي. هتي ٻڌل هڪڙي ٻيڙي هئي. هتي ٻڌل هڪڙي ٻيڙي هئي، جا منهنجي ڄڻ ساهيڙي هئي. هن ڳوٺ ۾ هڪڙو گهر هو. هن ڳوٺ ۾ هڪڙو گهر هو، جو فڪر و فن جو محور هو. هن گهر ۾ هڪڙو وڻ هيو. هن گهر ۾ گهاٽو وڻ هيو ۽ مال جو وڏو ڌڻ هيو. هن گهر ۾ گهاٽو وڻ هيو ۽ مال جو وڏو ڌڻ هيو. هت سائي سائي ٻني هئي. هت سائي سائي ٻني هئي. ڄڻ ست رنگي ڪا چني هئي. هت ڏيلهن جي ها هت سائي سائي ٻني هئي. ڄڻ ست رنگي ڪا چني هئي. هت ڏيلهن جي لالاڻ هئي. هت ڏيلهن جي لالاڻ هئي ۽ سڳداسين سرهاڻ هئي. هت منهنجو مسافر خانو هو، جت ملندو هر ڪنهن خانو هو. هت جوڳي سامي ايندا هئا. هت جوڳي سامي ايندا هئا ۽ ٺارا منڊ منڊيندا هئا. هن هت هڪڙو واهه وهندو هو. هت هڪڙو واهه وهندو هو ۽ امن جو ٺاهه ٺهندو هو. هتي ٽڙندا کيت گلاب هئا. هتي ٽڙندا کيت گلاب هئا، منهنجا گهمندا ڀائر نواب هئا. هتي ٽڙندا کيت گلاب هئا، منهنجا گهمندا ڀائر نواب هئا. هن خواب خوشين جي ديري ۾. هن خواب هت خوشي ۽ خوشحالي هئي. هتي خوشي ۽ خوشحالي هئي. چوڏس رنگ چٽسالي هئي. هت خوشي ۽ خوشحالي هئي. چوڏس رنگ چٽسالي هئي. هن خواب خوشين جي ديري ۾. هن خواب خوشين جي ديري ۾. هڪ آڌيء جو انڌيري ۾. هو وارين هن خواب خوشين جي ديري ۾. ۽ آڌيء جو انڌيري ۾. هو مارين اچي مار ڪيو ۽ منهنجي گهر تي وار ڪيو. هو مارين اچي مار ڪيو ۽ منهنجي گهر تي وار ڪيو. منهنجون ڀينر ٻيئي ڪسجي ويون. منهنجون ڀينر ٻيئي ڪسجي ويون، جي خوشين جون صديون لٽجي ويون. او بابو! بابو وڙهندي ڪسجي ويو ۽ ڳوٺ سڄو هو لٽجي ويو. ۽ بابو وڙهندي ڪسجي ويو پو ڳوٺ سڄو هو لٽجي ويو. مان موهن دڙي جي مان موهن مڪلي جي وارثياڻي. مان موهن مڪلي جي وارثياڻي، مان احمد خان آصف جي نياڻي، مان گلبدن آصف مصراڻي، مان ڪهڙي لکان پنهنجي درد ڪهاڻي، منهنجو ڳوٺ مون کان آ وڇڙي ويو، منهنجو ڳوٺ مون کان آ وڇڙي ويو، دل جو چمن آ اجڙي ويو، هاڻي سانگي پنهنجا ساريان ويٺي. هاڻي سانگي پنهنجا ساريان ويٺي، هنجون تن لئه هاريان ويٺي، پل پل تن کي پڪاريان ويٺي، پل پل تن کي پڪاريان ويٺي، ڳوٺ جي ياد سنڀاريان ويٺي، ڳوٺ جي ياد سنڀاريان ويٺي. واھ واھ گربدن ڏاڍو خوبصورت ڏاڍو خوبصورت.